کراچی ءِ دمگ ملیر ءَ گوستگیں روچ ءَ یک ماتے گوں سے چک ءَ ہوار کشگ بوتگیں مردمانی پوسٹ مارٹم رپورٹ دیم ءَ اتکگ انت۔ سرجن ڈاکٹر سمیع سید ءِ گوشگ انت کہ چکانی جسم ءِ سرا ہچ قسم ءِ مزاحمت ءِ نشان گندگ نہ بوتگ انت۔ چوش ہم بوت کنت کہ چکاناں بے ہوش کنگ ءُ کشگ بوتگ، بلے ما انگہ اشی باروا گیش نمونہ زرتگ ءُ گیشیں پٹ ءُ پول کنگا ایں۔ گیش آئی ءِ گوشگ انت کہ کشگ بوتگیں زالبول ءِ جسم ءِ سرا لہتے ٹپانی نشان گندگ بوتگ انت۔ اشی ہمراہی ءَ زالبول ءِ دست ءِ سرا ہم لہتے نشان گندگ بوتگ۔ گیش پولیس سرجن ڈاکٹر سمیع سید ءِ گوشگ انت کہ چاریں مردمانی چوری ءِ سرا گٹ برگ بوتگ انت۔ ہمے چکانی پت ءَ آہانی کشگ ءَ پد وتکشی کنگ ءِ ہم کوشش کتگ۔ گیش زانگ بیت کہ پولیس ءَ ہمے ملزم چکانی پت فواد ءَ را ہم گوں پٹ ءُ پولاں ہوار کنگ ءِ فیصلہ کتگ۔ گیش پٹ ءُ پولی حکام ءِ گوشگ انت کہ ما گیشیں کاروائی ءِ ہاترا ہمے چکانی پت ءِ ہم بیان ءَ زوریں ءُ ملزم فواد ءِ موبائل ءَ چہ ڈیٹا ہم زورگ بوگا انت۔ ڈاکٹرانی گوشگ انت کہ ملزم فواد ءِ حالت گہتر بوگا یک ماہے ءِ وہد درکار انت۔ آئی ءَ پد ملزم چیزے گوشگ ءِ قابل بوت کنت۔ وش نیوز، کراچی۔